گوندڻ ته ڪونه مليو پر ماني کان به نراس. وتائي فقير جو هڪ وڌيڪ دلچسپ ۽ سبق آموز قصو. ڳالهه کي پوري طرح سمجهڻ جي لاء وڊيو کي آخر تائين ضرور ڏسجو. ساٿيو هڪ ڏينهن جي ڳالهه آهي ته وتائي فقير کي سندس امڙ ماني کڻي اچي اڳيان رکيو ۽ چيائينس ته پٽ ماني کاء. وتائي فقير ماني کي ڏسي ڪري امڙ کان پڇيو، امان، ماني رکي آهي ڇا؟ ڪو ڳنڌڻ ناهي؟ ماڻس چيو، ها با، اڄ ماني رکي آهي، ڪو به ڳنڌڻ ناهي. وتائي فقير چيو ته امڙ، رکيون ماني کائي کائي هاڻ ته بيزار ٿي پيو آهيان. ماني کڻ مون کي نٿي کپي. ڪو ڳنڌڻ مليو ته پوء کائيندس. نه ته ڪونه کائيندس. وتائي فقير جي ماڻس چيو ته الله پاڪ کان دعا گهر ته ڪٿان ڪو در پٽي ڏي، باقي آهي ڏڌ لپ به پاڻ وٽ ڪانه. وتائي چيو ته چڱو آئون ڪٿان لسي لپ ڇڏائي ٿو اچان. ائين چئي اٿيو. ساٿيو وتائي فقير جو ڪتو به ڇڙيل هو جيڪو وتائي جي پويان بيٺل هو. وتائي جي اٿڻ شرط ئي ڪتي جو ماني ۾ چڪ وجهڻ ۽ وٺي کڻي ڀڳو. ساٿيو ڪتي کي ڏسي وتائي وري ڪنڌ مٿي ڪري مولا کي چيو، اي مولا ڳنڌڻ ته ڪونه ڏياريئي پر ان کان اڳ اها ماني به کڻائي ڇڏيئي. ساٿيو اميد آهي ته وتائي فقير جو هي قصو توهان کي سمجھ ۾ اچي ويو هوندو. وڌيڪ وڊيوز جي لاء چينل کي سبسڪرائب ڪندا. دعائن ۾ ياد رکجو. الله حافظ.